بہت ہی زبردست ہے جی، ساڑی ثقافت اتھا تکی تے بڑا دل خوش ہویا۔ بہت ہی پیارا ماحول ہے اور پتہ ایہہ لگنا پیا کہ یا اساں ڈڈیال یا گجر خان کھلتے ہوئے ہاں۔ اتھا اچھی تے ساڑی ثقافت نا اندازہ ہویا کہ اتھا زندہ ہے، تاں بڑا دل خوش ہویا۔ کوئی جوڑا تیناں دا، رب تینوں حسن دتا، حصہ کڈ مسکیناں دا۔ جی ناظرین، اج اساں بیاس کہ میلہ آیا، تے میلے نے چیف گیسٹ، خوبصورت شخصیت، تعلق ڈڈیال آزاد کشمیر نال، اس ویلے ثقافتی دورے یو کے جائے ہوئے، چیئرمین بلدیہ ڈڈیال پلوٹ، میری مراد مسعود گجر صاحب اساں نال موجود ہے، اور برمنگھم نے بڑی پیاری شخصیت عرفان فانا گجر۔ اس وقت تک ٹک ٹاک نے بڑے کئی سٹار ہے۔ اعجاز کالو نال گپ لوانے آں۔ چوہدری صاحب، سوچو کہ کہاں سے لگا کہ سن کیا ہے، چیف گیسٹ میلہ تکنا اور والی بال ٹورنامنٹ تکنا۔ بسم اللہ الرحمن الرحیم جی، بہت ہی زبردست ہے جی، ساڑی ثقافت اتھا تکی تے بڑا دل خوش ہویا اور بہت ہی پیارا ماحول ہے اور پتہ ایہہ لگنا پیا کہ یا اساں ڈڈیال یا گجر خان کھلتے ہوئے ہاں۔ تے راجہ بشارت صاحب جنہاں ایہہ آرگنائز کیتا اور میگا میلہ نے جڑے باقی آرگنائزر نے، میں انہاں شوکت صاحب اور انہاں نی پوری ٹیم کی، جھولا دتہ ہوراں کی خراج تحسین اور پہلوان راسب صاحب کی خراج تحسین اور چوہدری عرفان گجر صاحب کی بھی خراج تحسین پیش کرنے ہیں کہ انہاں بڑا زبردست آرگنائز کیتا۔ تے ماڑی طرفوں جڑا انہاں سارے میلے نی انتظامیہ کی ایک باری پھر خراج تحسین بھی ہے، تے بڑا لائق تحسین بھی ہے۔ اے یار صاحب، تساں ذرا ہن چوہدری صاحب نال گپ لاؤ۔ اے تساں نے بڑے فین بھی ہے، تساں کی سارے کمنٹ بھی سننے نے۔ ٹھیک ہے۔ کیونکہ تساں بھی ثقافتی دورے پہ آئے ہو، اے بھی ثقافتی دورے پہ آئے، دوئے مہمان، تساں کیسا لگا چوہدری صاحب کی ملی تے؟ میں آنا جی کہ اج پتہ لگنا کہ واقعی میں ڈڈیال انہاں کول کھلی تے گل پیا بانا، کیونکہ ماحول کچھ ایسا ہے۔ جی ہو۔ تے جناب عالی، میرے محترم جناب، جڑا نہ کسا تعارف نا محتاج نہیں، ماڑے کول کھلتے ہوئے جناب بلدیہ نے چیئرمین بھی ہے۔ تے اج ساڑی انہاں نال جناب عالی ملاقات ہوئی تے چٹے کپڑے نو رنگ لایا۔ واہ، واہ۔ چٹے کپڑے نو رنگ لایا، خوش پے ہوندے ہاں، اساں انہاں نال سنگ لایا۔ واہ۔ ماشاءاللہ جی، واہ۔ ذرا اپنے پیار نا اظہار کرو، میلے نے بارے ضرور دسو، میگا میلہ ٹیم نے بارے ضرور دسو۔ اعجاز کالو صاحب، اج نا میلہ جڑا نا، جس طرح تساں دسیا کہ اتھا اچھی تے ساڑی ثقافت نا اندازہ ہویا کہ اتھا زندہ ہے، تاں بڑا دل خوش ہویا۔ تاں تساں کی یو کے ویلکم آخنے آں، تاں نال باقی ٹیمیں نی طرفوں بھی تساں کی ویلکم بھی آخنے آں، خوش آمدید بھی آخنے، تاں نال میرے انتظامیہ کی میں اپنی طرفوں خراج تحسین بھی پیش کرنا۔ گجراں نے بارے جناب ماہیا نہ پڑھاں، تے گجر ویسے بھی پتہ ہے بانکے ہونے، تے پھر بانکے گجراں کول کھلتے واں تے پھر آکھاں کہ کوئی جوڑا ٹیناں دا، کوئی جوڑا ٹیناں دا، رب تینوں حسن دتا، حصہ کڈ مسکیناں دا۔ میرے محترم قابل صد احترام بھائی مسعود صاحب، چیئرمین بلدیہ نے، ڈڈیال دا موڑ ہووے، اوکھا او لبھدا جدی چوکھی لوڑ ہووے۔ اگے جناب جلو نا میرے بھائی، بھائی عرفان صاحب، اے بھی ماشاءاللہ نکا نکا جس لے ہسنے نا، تے کلیجے وچ ترسی گسنے۔ بہت چاہ سائیں جی، محبتاں نا بہت شکریہ۔